دروت ءُ درہبات شرپند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتے وش ءُ دراہ سلامت باتت، امروز بہار ہم باتت۔ من چہ نمیران مبارک قاضی ءِ گچینیں نبشتانکانی کتاب منی باریگ کجام انت کہ رد ءُ بند داتگ سراج ساگر ءَ ءُ شنگکار انت استین کیچ، مارچ 2019 ءَ اے کتاب چاپ ءُ شنگ بوتگ۔ ایشی ءِ یک نبشتانکے ایش تہا آنل۔ نبشتانک ءِ روگا چہ پیسر من گوں شما دزبندی بکناں کہ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتہ، ایشی الما سبسکرائب بکنے، وتی دوستاں گوں چاپ ءُ شنگ ءُ تالان بکنے۔ اے نبشتانک ءِ سرحال انت ہانل۔ نمیران قاضی نبشتہ کنت کہ گوشنت مروچیگیں زمانگ ءَ کس پہ کس ءَ نہ بیت، پرچہ کہ اے زمانگ ءَ ہر کس وتی ہیداں اوژناگ ءَ انت۔ یکے ءَ توری دل بہ ترکیت، دومی ءِ گوشاں مورے ہم نہ چنڈیت۔ وہد ءَ ہمے ڈول ءَ وتی بانزل یلہ داتگ انت، آس کہ کپیت تر ءُ ہشک نہ زانت۔ برے برے چوش ہم بیت کہ مزن نام ءُ توارانی گورے نشان ہم گندگ ءَ نیاں۔ آ راج گوہرانی قدر ءُ قیمت ءَ نہ زاننت، انچوش کہ شاعر گوشیت، قدر گل بلبل بداند، قدر جوہر جوہری۔ بلوچی زبان ءِ نامی ئیں شاعر ءُ زبان زانت واجہ ظہور شاہ سید سپت ءُ ستا نہ لوٹیت۔ آئی ءَ گوں وتی پگر ءُ ہیال روژنائی ءَ بلوچ شاعرانی رد ءَ انچیں جاہے گپتگ کہ آ کسہ گوں منی نزوریں قلم ءَ گوشت نہ بنت۔ مرچی ظہور شاہ ءِ سوگ ءَ باز روچ نہ انت، بلے ما آئی ءَ را انچوش شمشت، بے ہیال کت کہ کس وتی درداں چو بے ہیال نہ کنت۔ سید وتی قلم ءِ زور ءَ گوں دل ءِ ہوناں پگر ءِ مادناں رندان ءَ شت۔ بلے وائے نازانتی کہ زانتکاراں ہم پہ زانت آئی ءَ را بہر دیان کت۔ آئی ءِ مہرانی مزد پوریات چے دات؟ اتکاں گوں وش ءُ وشدلیں امیتاں سید، انگراں لیٹان ءُ جگر ریچان ءَ شتاں۔ سید دانکہ زندگ ات، پہ نازانی گلیں ہانل ءَ صد صدقہ ءُ ہزار رند ندریگ ات۔ بلے وہدے کہ آئی ءَ وتی سر ایر کت، ہانل ءِ تنگویں سنگہانی توار ہم ایر نندان بیت۔ ظہور شاہ چمانی بند کنگ ءَ ہور ہانل ءِ چراگیں دیدگانی روژنائی ہم جوریں دژمناں چاپتنت۔ مرچی سید ءِ ارواہ ہانل ءِ بزگی ءِ سرا آس ءُ انگراں آلیٹ وران انت۔ مرتگاں ہانل بیڑ پہ تو برتگ سکیاں، کولیگ آ روچانی سید دراہ ءُ زندگ ات۔ ہانل یکیں سید ءِ ہانل نہ انت۔ کلیں دلگنوکانی ہانل انت۔ آ ایوکا سید ءِ کل ءِ سپاہ نہ انت۔ دنیا ءِ ہر کنڈا کہ بلوچے است، آئی ءِ دیدگانی روک انت۔ ہانل تہنا سید ءِ امیتانی بہشت نہ انت، بگندے مئے ہم واہگانی امروز انت۔ بلے مرچی ہر پاسا ہانل ءِ چیالانی توار گوشاں کئیت۔ آ نگرہیں پادینکانی برمش میزان میزان ءَ ایر نندان انت۔ کئے بزانت اے تہاریں شپ کدی وتی بانزلاں چنڈیت ءُ سہب ءِ لاڑیں پری وتی تنگہیں گوناپ ءَ درا کنت۔ آ روچ کدی، آ روچ کدی کئیت ءُ سید دوار زندگ بیت ءُ ہانل ءِ ٹہکانی توار گوں گوات ءِ سبکیں کولاں ماں اے ڈیہہ ءُ ڈگاراں زباد ءُ مہلواں زرشان کنت۔ کد کدیں بیت انت کد ہما باندات، من ہما باندات ءِ امیت واراں۔ History maker Balochi.